بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و آسودگیں زندے بگوازینات۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ من شمئے کستر قدیر واحد ساڑی انت و منی دیم پہ دیم نندوک مئے مروچیگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت و ما بگوشاں کہ مروچی جون ماہ ءِ 21 تاریخ بوتا، 2022 ءِ سال انت و نوکیں مالی سال ءِ بنگیج بوگا بزاں اے نوہیں روچ پش کپتگاں، نوہیں روچ ءَ چہ رند بزاں دہمی روچ نوکیں مالی سال ءِ گونگا زانگ بیتیں۔ جیو، مڑدراں، ذوالقاعدہ ءِ ہم مرچی 21 تاریخ انت و بازیں مئے گلیں گوشداروک انت کہ دیوانانی توکا بہر زورگ ءِ واسطہ وتی جہدا ہم کناں، مارا کلوہ و میسج ہم راہی کناں۔ پہ کلوہ راہی کنگ ءِ واسطہ، پہ دیوانا جڑگ ءِ خاطرا شما گوما نزیکی کت کنے، مئے گوما ہمراہداری ہم کت کنے۔ یک بنگپے، یک سرحالے کہ بیتیں، گڑا آ بنگپ و آ سرحال ءِ سرا مئے گوں شمئے گپ و تران المی ءَ بیتیں۔ جیو۔ گورچانک، یک بلوچی لبزے، گورچانکے گوشاں۔ گورچانک چی یے؟ گورچانک، اے بابتا وتی ہیال ءَ بورا بداچینے و مارا بگوشے گوں۔ او ابید چریشی ءَ گورچانک ءَ بلکنا ما کائیں وتی بنگپ و سرحالانی نیمگا، سرحال ہم ایر کنیں کہ مئے سرحال ہم باز جوانیں سرحالے کہ مروچی میان استمانی تکا ساز و زیمل ءِ روچ دارگ بوگا انت کہ ساز و زیمل ارواہ وردن و وراک انت۔ او ہردیں کہ مردم ءِ جان ہم ورگ لوٹی، مردم ءِ جسم ہم ورگ لوٹی، مردم ءِ بلکنا زند ءِ واسطہ واب ہم المی ایں، ورگ ہم المی ایں، آپ ءِ ورگ بہ بی یا نان ءِ ورگ بہ بی یا تر و گرد بہ بی یا گندوکی و مردم گیری بہ بی، اے دراہ المی و اژدری انت۔ ایشی ہمراہی ءَ ساز و زیمل ہم بلوچ ءَ گوشتہ کہ ارواہ ءِ وردن و وراک انت۔ ما اے بابت ءَ ہم گپ و تران کنیں کہ میان استمانی تکا اے روچ ءِ دارگ ءِ مول و مراد ہم ہمیش انت کہ ساز و زیمل، بلوچ ءَ گوشتہ یا کہ ساز و زیمل، ہما زانتکار و کواساں گوشتہ کہ اے وردن و وراک انت۔ و نوں ایشی ءِ بارہ ءَ ما بچاراں کہ ساز، کجام کجام چیزاناں ما ساز گوشیں۔ مئے جند اولی سرا ساز ءَ سرپد بہ بی کہ ساز چی یے و ساز ءِ تہر سک بازاں۔ یا اگاں ما بچاراں کہ آپ ءِ ہرچ یک سازے گونگا زانگ بی، گوات ءِ شیکگ ہم یک سازے گونگا زانگ بی، پشک ءِ دمبل ءِ آواز ہم یک سازے، پاد برمش ہم سازے، شپانی، شپاں کہ سیاہیں شپ بنتیں، چرتانی آواز ہم یک سازے گونگا زانگ بیتیں، مگسکانی ژنگ ژنگ ہم یک سازے گونگا زانگ بی، ہما شپی مگسکاں گوشیں کہ بازیں علاقہاں شناں پشک گوشگ بیتیں۔ نوں اے ہم ساز انت۔ نوں ساز ءِ توکا بازیں تہر استاں کہ مرے دور و باریگاں آ سازانی تہر کم ترتگاں کہ بنگیج ءَ بندات ءَ ساز کجا چہ اسٹارٹ بو، یک ڈوہلے یا دبے زورگ بوت، پسے پوستا چہ آئی ءَ را ہڈ کنگ بوت، پدا آئی ءَ چہ پد آئی ءِ ہمراہی ءَ بینجو جوڑ کنگ بوت، پدا سروز جوڑ کنگ بوت و سروز ءِ ہمراہی ءَ پدا رباب ہاتک و پدا ہارمونیم ہاتک و پدا، چے گوشنتے، پیانو ہتکا مرے دور و باریگاں یا گٹار ہتکگا مرے دور و باریگاں۔ نوں چنگ ہم بوتا یک سازے کہ بنیادی ءَ، آ کنزگ ہم بلوچ ءَ کسیں آئی سرا ہم ساز گوشتا۔ نوں سازانی وتی یک طریقہ کارے کہ آ ہردیں کہ لگیتیں، آ ہردیں کہ جنگ بیت، گڑا آئی ءَ را ساز پرماہگ بیتیں۔ نوں آ مردمارا وتی نیمگا چکیتیں، آ وتی، آ مردم ءِ ہیالا وتی نیمگا گور کنگ ءِ جہدا کنتیں۔ نوں ما اگاں بچاریں کہ سروز، سروز چہ ہما تاری ئیں سازانی تہرے کہ یکے کہ گوں آ کماہگ، یکے کہ آ گوں کمانگ ءِ مشگا توار کنتیں۔ بلوچی ءَ ایشی ءَ را سرود و سروز ہم گوشگ بیتیں۔ بلے وہدے کہ ایشی ءِ بزانت و توارینکاں ما گال بلداں چاریں ہردیں کہ اودا گڑا ما بلوچی گال بلداں پہ ایشی ءِ بزانت چو نبشتہ کنگ بوتا، سروز یا سرونز، دوئیں تہراں نبشتہ کنگ بیتیں، سروز ہم گوشگ بی و سرونز ہم گوشگ بیتیں۔ بلوچی ءِ مشہوریں سہمی ساز انت کہ ہر کسے زانتے و ایشی ءَ چنگ ہم گوشنتیں۔ جی ہو، ایشی ءَ را چنگ ہم گوشگ بیتیں۔ سروز و چنگ دوئیں یک وڑے آواز کننتیں۔ دگہ گالبلدی ءَ اے پیم ہم نبشتہ ات کہ ما دیستگ ات کہ سروز بلوچی ءِ بنیادی سازے، چنگ چانگ۔ بزاں اے بوت کت کنتیں کہ آئی ءِ توکا ہمے چنگ چانگ ءَ چہ کہ اے چنگ ءَ چہ در اتکگیں یک چیزے و پدا رندا ایشی ءَ را سروز گوشگ بوتہ۔ ما بلوچی گال بلد ءُ لبز بلداں، سروز ءِ بزانت۔ بلے ما دومی نیمگا کہ چاریں کہ بلوچی گال بلداں یا لبز بلدانی توکا کہ اودا مارا سروز ءِ بزانت کہ مارا رسیتیں، دست کپتیں، بلے ما پارسی ءَ آ گال بلد ءَ سرود یا کہ سروز سک باز باز انت کہ آئی ءِ باز بزانت بنتیں کہ آ دیگ بوتگاں گال بلدانی توکا، فارسی ءِ توکا۔ و اگاں ایشی ءَ پہ ساز یا انسٹرومنٹ ءِ بزانت ءَ بچارے، گڑا ما پارسی گال بلد ءَ پہ بلوچی سرود ءَ سرودہ ءِ گال کارمرز بوتگ و ایشی ءِ بزانت زیمر دئیگ بوتگ۔ و ہمے وڑا ما آدگہ پارسی گال بلداں اگاں ما بچاریں کہ سرود ءِ بارہ ءَ نبشتہ انت کہ سرود و زیملی، سرود و چوناہا زیملی ازبابے یا انسٹرومنٹے کہ ماں سیستان و بلوچستان ءَ جنگ بیتیں اور آئی ءَ را ساز پرماہگ بیتیں۔ ماں اوستائی ءَ سرود ءَ سراوتہ گوشگ بیتیں۔ ایشی ءِ بزانت اشکنگ و گوشدارگ انت۔ ماں پہلوی ءَ بزاں سرود ءَ سرت و سروت ہم گوشگ بیتیں کہ ایشی ءِ بزانت بزاں چنگ، آواز و زیمر انت۔ اگاں پنچمی ردا بچاراں کہ یک کتابے منی دیما انت، اے کتاب سیمے اوتاگ انت، ساز و آواز انت، واجہ فقیر شاد صاحب ئیگ انت، آئی ءِ توکا نبشتگ، آئی ءِ نبشتانکا ما وانگا ہاں۔ چونکہ دیمترا اوستائی ءَ سرو ہم گوشگ بیتیں۔ آئی ءِ بزانت بزاں گوشدارگ انت۔ و میانجی یا کہ پارسی پہلوی ءَ سرے ایشی ءِ بزانت ہم گوشگ بیتیں۔ و بازیں جاگہاں ایشی ءَ را سرا ہم گوشگ بیتیں۔ و اگاں ما دومی نیمگا بچاریں کہ سرود ءَ را ہر علاقہ ءِ مردم گوں سینا ءَ کارمرز کنگ ءَ انت۔ ادا چہ زانگ بیتیں کہ سینا چہ کارمرز کنوکیں چیز گڑا آ سرود یا سروز یا سرے یا بازیں نام گرگ بنت۔ نوں ما خیر، بندرا کہ ما، مئے بنگپ انت، مئے بنگپ مرچی ساز و زیمل ءِ بارہ ءَ انت۔ ساز و زیمل ارواہ ءِ وردن و وراکیں و ساز و زیمل مردم ءَ را وتی ہیال ءَ وتی نیمگا پرینیت و چکیت و آ مردم ءِ تبا ہم وشنود کاں، آ مردم ءَ را یک وشیں سروری و تاثرے دنت و مردم ءِ تبا وشنود کاں۔ نوں سروز یقیناً ہر کس گوش داری۔ سروز ءِ جند اسلامی نقطہ نگاہ ءَ گناہ انت یا کہ گناہ نہ انت۔ ساز ءِ جند یا ساز و زیمل ارواہ ءِ وردن و وراک گوشگ بیت یا اے گناہیں چیزے کہ ما ایشی ءَ گوش داریں یا نہ داریں، آ اسلامی رنگ و دروشم دگرے، بلے ما چوناہا اگاں چاگردی ردا چاریں کہ اے ہم بنی آدم ءِ نیڈانی توکا یا ضرورتانی توکا اے یک جوانیں نیڈفلیں چیزے کہ ایشی ءَ را ما گوش داریں و ما ایشی ءَ را پسند ہم کنیں۔ نوں بلوچی ساز و زیمل ءِ توکا سوت و پربند ہم گوشگ بیت۔ نوں ہمے سوت و پربند کہ ساز و زیمل ءِ گوما ہوری ءَ کہ گوشگ بیتیں، گڑا ہما شعر گوشدارگ بیتیں و آئی ءَ را گوشداروک یک چیزے وتی دماغ ءِ توکا ہڑ کنت و جوڑ کنت و ہما چیزے ہڑ کنگ و جوڑ کنگ آ گوں یک حالے ءَ گوں بندوک بیت، آ گوں یک حیالے ءَ بندوک بیت کہ آ ہمے حیال کنت کہ یک وہدے بوتا کہ ہمے سوت کہ گوشگ بی، ہمے شعر کہ ہرچی بند باں، آ ہمیشانا اڈاپشن کن وتی دماغ ءِ توکا، وتی مائنڈ ءِ توکا، گڑا آ وتی ہما حیالا را دور بارت و سر بیتیں۔ نوں پمیشکا تئی ذہن ہم شرتر بیتیں، تئی حیال ہم شرتر بیتیں۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما ہم گوں ما جڑت کت کنے۔ نوں مروچی بزاں میان استمانی تک ءَ کہ اے روچ دارگ بوگ ءَ، اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ ساز ءُ زیمل جنوکاناں مان تو گوں شریں نگاہاں بچاریں، مان تو آہانی قدر ءَ بکنیں۔ یک حسابی ءَ یک اے بلاہیں ازمے کہ آہاں ہیل کتگ ءُ سروزی ءِ ہیلکاری ءِ علم ہنگت تک بوگا انت ءُ ڈہل ءُ ٹیمبک ءِ ہم ہیلکاری بوگا انت یا کہ ساز ءُ گشندہی ءِ پڑا اگاں ما بچاریں، ایشانی ہم ہیلکاری دیگ بوگا انت، ایشانی ہیلکاری جاہ ہم ہستاں کہ اودا مردم ہیل کت کنت۔ چوش کہ گورچانک ءِ بارہ ءَ ما گپ جنگ ءَ اتیں کہ گورچانک چیا را گوشاں، اے بابت ءَ شما ہم مارا سرپدی دات کت کنے۔ یک ٹیلیفونے 445 گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی ورحمت اللہ وبرکاتہ۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ ایاز حسرت گپاں سر۔ ایاز حسرت، مئے توار شمارا سر بوگ ءَ؟ جی بالکل سر، توار ماشاءاللہ شوق پیداک ہیں۔ اچھا، کسانیں شنکاری ہے یا مزنیں شنکاری ہے؟ جی، کسانیں شنکاری ہے سر، پیداک ہے، مئے گورا ہمے حساب ہیں سر۔ ہاں، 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 ٹھیک ہے۔ گڑا ترا فرق چی محسوس بیگا ہے؟ مزنیں شنکاری آواز صاف ترے یا کسانیں نہ صاف ترے؟ من خیال سر دوئیں نہ چونا شر بیتیں، بلے یعنی انو کہ جو کسانی نا یعنی ماشاءاللہ شرتریں گوشگا۔ اچھا۔ ماشاءاللہ گوشے شرترے۔ گڑا خالد گوشی، خالد ترا سلام کنگا، خالد گوشی شر ما آپریٹ کنگا اور ما گوشاں کہ شر بی بی، شرے وڑیا ترا بیتیں سر بی بی۔ بلے بازیں جاگہاں گندے بجلی بی بی، آئی ڈسٹارشن سک باز بیتیں۔ چونکہ مئے آواز صاف و سلہی ترا پیداگیں۔ تو شمئے جاگہ کجام ایں؟ شاہی تمپ ایں سر۔ اچھا، اچھا، شاہی تمپ ایں۔ باز، اگہ تو ایشی آواز ءَ پدا رندا، اے منی وتی کہ گپ کہ بنت، پدا رندا تو کسانکیں کلپے ریکارڈ بکن، تواربندے ریکارڈ بکن، پدا منی ہمے نمبر ءِ سرا اگہ واٹس ایپ بی تئی کرا ہستیں، ہستیں، اگہ تئی کرا نیستیں، دگری نمبر ءَ چہ منا واٹس ایپ بکن، دانکہ ما سرپد بیں کہ آواز چون پیداگیں، چونیں وڑے ءَ شما ریسپٹ بوگا ئے، گڑا منا باز وشی بی۔ چونکہ مرچی ایاز حسرت جان، کہ ما اگہ گپ بجنیں، ساز و زیمل ءِ کہ ارواہ وردن و وراکیں، و ساز و زیمل ءَ شما چون گندے؟ ساز و زیمل شما کجام وہداں گوش دارے و آئی ءَ را کجام نگاہ ءَ چارے؟ اے بابت ءَ مارا سرپدی بدے۔ ہاں سر، ماشاءاللہ باز وشیں بنگپے سر گپ ءَ سر۔ ساز و زیمل جو ہستیں، اے زندگی ءِ بھی یک بہر ہے نا۔ تو ایشی توکا سر اگر ما بچاریں کہ یعنی ایشی توکا بازیں یعنی اگر فائدہ یعنی مارا گندگا بھی کہتے ہیں۔ بلے ایشی کہ مستریں چیز ایشی کہ پدا خاص یعنی ہما بجنے گپ بھی بیتیں کہ مئے علاقانی توکا فرض کن جو ہما کہ ساز و زیمل فرض کن مئے واسطہ یعنی شپ روچ فرض کن محنت کناں۔ بلے۔ تو یعنی یک شعرے تیار کنگ ءِ واسطہ، شاعرے یک شعرے گوشگ ءِ واسطہ، گشندہ یک طرزے یعنی طرزے کا اگر ما بزوریں تو ہما گشندہ یا کہ فرض کن ہما سازندہ جو ہستاں، تو ایشانی یعنی ہچو قدر کنگ بوگا نہ انت۔ بلے۔ مستریں مسئلہ تو ہمیش انت کہ یعنی یک مردمے کہ مارا ہچو فائدہ دیگا انت، تو باید ما ایشانی یعنی گیشاں چہ گیش یعنی ہستیں ما ہمچینا ادا بکنیں کہ جو آدگہ ملکانی وڑا ما بچاراں کہ وتی ہما جو کہ تئی فرض کن قوم ءَ را دیما برگا ہاں، تئی ثقافت ءَ را دیما برگا ہاں، تئی کلچر ءَ را دیما برگا ہاں، تئی زبان ءَ دیما برگا ہاں، تو ایشانی کہ قدر نہ بیت، تو یعنی اے بلائیں بژنے گپے بھی مئے واسطہ۔ بالکل، بژنی ہبرے۔ باید ما ایشانی گیشاں چہ گیش یعنی ہستیں ما ایشانی خیالداری ءَ بکنیں۔ بلے۔ اور گپ اش سر، ہستیں اے چیزا بھی ما یعنی وتی ہما ذہن ءِ توکا بداریں کہ ساز و زیمر یعنی یک انچیں چیزے، یک مردمے فرض کن یعنی اگر ڈپریشن ءِ شکار بہ بیت تو یعنی آ فرض کن ہر وقت تہنائی پسند بکنت تو اے وڑیں مردم اگر میوزکی ءَ گوں ٹچ بہ بیت تو آئی واسطہ بھی سک باز فائدہ انت۔ بلے، بلے، صحیح گوشگ ئے، راست گوشگ ئے۔ او تچکیں گپے، ما آہانی قدر ءَ کنگا نہ انت تو آہانا آ معاوضہ دیگ بوگا نہ انت۔ اگاں ما میان استمانی تکا بچاریں کہ اودا آہانا چونیں چونیں ٹریبیوٹ پیش کنگ بیتیں اور آہانی علاج، آہانی واسطہ پگار ءِ بندوبست، آہانی میوزک کہ شوق ءِ بنتیں، آہانی اسٹیج ءِ بندوبست، آہانی تلو ءِ شر کنگ ءِ بندوبست بہ بی، اسٹیج ءَ ما بلوچی ءَ تلو گوشاں۔ جی، بہرحال باز جوانیں گپ جتگ ات ایاز حسرت۔ ماشاءاللہ، ما ایشانا بزاں آ نگاہ چارگا نہ ایں، چہ جاہے کہ مئے لس مہلوک بہ بی یا کہ سرکاری تک بہ بی یا چاگردی رد بہ بی، یعنی تو ایشی ءَ را نزوری ءَ گندگ ءَ ئے۔ او تئی کجام، ترا کجام سازندہ ہستاں ساز و زیمل ءِ پڑا کہ کار کنگا ہاں، گشندہی پڑ بہ بیتیں یا کہ ساز و زیمل ءِ انسٹرومنٹ ءِ پڑ بہ بیتیں، چوشیں سنگتے ترا ہستیں؟ سر، منا، منی جند ءَ را چونا بازیں مردمے الحمدللہ ما اے چیز ءِ توکا یعنی وت منی جند ءَ ہمے چیز، ہمے فیلڈ ءِ توکا ما وتی باز رندا کوشش بھی کت، بلے چیا کہ منی جند پدا سوبین نہ بوت تو اے چیز ءِ توکا نا اے سفر ءَ۔ بلے، بلے۔ تو بلے گپ اش کہ منی جند ءَ را چو مردم ہست الحمدللہ، نو وارث بلے، ازگر مراد ایں، پرکا ہمے جو گشندہ ہاں نا۔ جی، جی، گشندہ تئی سنگت ہستاں۔ جی، جی۔ مقصد چونکہ بینجو ماسٹراں چو منی ہم سنگت ہستاں، استاد دادلہ، ترا ہم اے وڑیں سنگت ہستیں، دوست ہستیں؟ منی سر ہستیں، ما یعنی استاد جو فرید، رسول بخش فرید جو ہستیں، آ پسنی آئیں۔ بلے، بلے۔ بلے آئی گوما یعنی الحمدللہ مارا اچھی خاصی یعنی تعلقات بھی آئی گوما ہستیں، میں یعنی ما سلام و دعا مطابقہ۔ بلے۔ تو یعنی ما آئی بلائیں یک چاہنے والے ہوں سر۔ بلے، بلے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او آئی چہ تو چیزے ہیل کتا، ہیلکاری سکتا ہنا؟ ما سر نہ سکتا۔ اچھا، ما بینجو یعنی ہستیں۔ جی، جی، جی۔ ما یعنی بینجو ءِ طرف ءَ یعنی من جند ءَ ہچ یعنی نہ سکتا سر۔ اچھا، اچھا، تو بینجو نہ زانے۔ گڑا تو کجام تہر سکگ ءِ جہد کتا کہ آئی ءَ تو بے سوب بوتگے؟ سر، منی جند ءَ را چوناہا طبلہ یعنی جنگ ءِ منا چوناہا سک شوق بوتا نا۔ اچھا، طبلہ ڈھولے۔ منا جنگ ءِ سک شوق۔ جی، جی۔ اچھا، ڈھولے۔ ٹائم بھی کہ جو، جی، جی، یک ٹائم سر مارا استاد رفیقی ہستے گوما ما نند و نیاد کے کتگا اور نادر بلوچی گوما۔ کہ جو مئے علاقہ ءِ مردم آں۔ جی، جی، ٹھیک ہے۔ یعنی گوما ما یعنی نند و نیاد کتگ ءَ، ما چیزے ٹائم یعنی ما سکگا اتوں، بلے پہ لہتیں ہما لاپ ءِ مسئلہ جو است اتاں، گڑا تو ما یعنی استیں دراتکوں چرے یعنی علاقہ ءَ، ما دگہ علاقہ ءَ پہ ہما روزگار ءِ واسطہ شتگ اتوں سر۔ بلے، بلے، بالکل مجبوری کاہاں انسان ءِ، مردم گیگ ہم نہ بیتیں، مردم ءِ حالات ہم سرا کاہنت، پمیشکا مردم کوئٹ کنت، آ چیزا وتی سوبین نہ بیتیں، بے سوب بیتیں، بلے آئی گوما مہر و دوستی ہم بیتیں، آئی گوما لنک اپ انگت تک بیتیں۔ چوش کہ شما مارا گوشت کت کنے کہ ڈہل ءِ جنگ ءِ تہر چنتاں، چنت تہر ءَ ڈہل جنگ بیتیں؟ سر، ایشی کہ مانی جندا اے یعنی تہر ءِ توکا ما یعنی گہرائی ءَ نہ شتگ اتوں، بلے ایشی کہ ما شروعات ءَ منا چیزے کہ ہما جو ٹریک است اتاں، بلے۔ ما ہمے ٹریکانی گوما یعنی وترا بندوک کو، بلے گپ ایشی کہ منا یعنی وقت ءَ یعنی باز یعنی موقع منا نہ دات کہ منا ہمے مسئلہ و چیز سرا کپتاں، گڑا ما تو یعنی ڈنا شتوں پہ ہما روزگار ءِ ہاترا سر۔ جی، جی، لاپے والن ءِ ہاترا تو دری ملکاں شتے، دراں ڈیہہ بوتے، اور ایاز حسرت گوشگائیں، بلے ایاز حسرت دادرا، اے یک راگے اگنا ڈہل ءِ تہرے؟ سر، ہمے ڈہل ءِ تقریباً تہر بی منی خیال ءَ۔ ہاں، ہاں، بالکل۔ ہاں، ہاں، دادرا، دادرا، دادرا ڈہل ءِ تہرے، اے کہ ڈہل کہ لگنتے، اے ڈہل کہ استیں ٹیم، ٹام، ٹیم، ہمے وڑا لگا، من زاناں آئی شردر زاناں۔ نو ایشی ءِ یک طریقے اگاں ڈہلے بوتیں، ڈہلی بوتیں، گڑا ماہر گوشتے کہ دادرا ءِ تہرا بارے مارا ڈہلا ءَ اشکنائیں، گڑا آئی مارا اشکنائیں تک گڑا تو گیشتر پوہ سرپد بوتگ تے۔ ایاز حسرت، باز وشی بو گوں تو گپ جنگا۔ یقین بزاں کہ ساز زیمل ءِ بارہ تو باز جوانیں گپ جت کہ اے ما آ چماں گوں چارگا نہ ایں و آہانا آہانی حق دیگ بوگا نہ ایں۔ آہانی واسطہ یعنی بایدیں اکیڈمیز جوڑ بہ بنتے، آہانی سرکاری تکا آہانی کمک کنگ بہ بیتیں، پرچہ کہ آ بلوچی پراہ و شاہگانی ءَ دیما برگا ہاں، بلوچی دود و ربیدگ ءَ دیما برگا ہاں، بلوچی زبان ءَ دیما برگا ہاں، بلوچی رسم و دوداں دیما برگا ہاں و بلوچی حالات و جاور حالان ہم دیما آرگا ہاں۔ ساز و زیمل ءَ وترا ہر جاگہ منینتا و بلوچی مئے وتی شہدیں زبان ایں، بلے بلوچی ساز و زیمل ءِ گوشدارگ ءِ، اشکنگ ءِ یک وتی یک مزہ ئے بیتیں کہ ہر دری قومانا ہم اے تہر، اے ساز دوست بیتیں۔ جی، بالکل سر، بالکل۔ جی، لک منتوار ایاز حسرت، باز وشی بو کہ تو گوما جڑتے و باز وشیں گپ جت۔ وژنام بات سر، است منی طرف ءَ ترا لکانی لک سلام برسی گوں تئی پوریں ٹیم ءِ ہمراہی ءَ۔ جی، وعلیکم السلام۔ اور منی طرف ءَ رحیم ہمراز ءَ و بانکیں گوہار ندا گل کلانچی ءَ، جی، جی۔ شیرین گل دشتی ءَ، جی، جی۔ ثنا گل ءَ، جی، ہانی بلوچ ءَ، نصیر ءَ، اللہ بخش ءَ، ہر کس کہ مئے آواز ءَ گوش دارگ ءَ انت، درساناں لکانی لک شپ سلام برسی۔ جی، جی۔ روچ تئی وش بات سر۔ جی، جی، ایاز حسرت، مئے گوما جڑگ ءِ واسطہ بے حال نہ بے۔ ایاز حسرت ءَ را ما ہمے گپ ءَ، ما ریڈیو توسط ءَ گوشگ لوٹیں ایاز جان، کہ تو مئے گوما جڑے تو باز جوانیں گپ جتگ ات، ساز و زیمل ءِ واسطہ کہ اے بلوچی ءِ واسطہ جہد کنگا ہاں، اے وتی بلوچی ءَ را دیما برگ ءِ واسطہ بلوچی رسم و دود بہ باں یا کہ حالات و جاور حال بہ باں، آ ہر پڑا کہ استیں سازندہاں وتی شپ ءِ واب ہراب کتا، روچ ءِ آرام ہراب کتا، شپ ءِ آرام ہراب کتا، او آہاں وتی یکیں چیزا را زرتا و دیما برتا اور آہاں آ نگاہاں چارگ بوگا نہ۔ بلے ایاز حسرت تو مئے توارا وتی موبائل ءِ توکا کمکے ریکارڈنگے اگاں کلپے کنے، 2 و 3 منٹی پدا منی سرا واٹس اپ کنے، دانکہ ما ہم شریں وڑے اشکت کنیں کہ مئے توار شمئے ہند و میتگاں کجام رنگا روگا ایں۔ پرچہ کہ بازیں مئے گوشداروک استاں، آہانی زنگ و شکایت ہمیش ایں کہ شمئے توار ساپ و سلہیا نیاہگا انت۔ چونکہ ساز ءِ بارہ ما گپ جنگا ایں۔ ساز یقیناً ارواہ ءِ وردن و وراک انت و ساز خارانی تہر بہ بی یا کہ مکرانی تہر بہ بی یا ایرانی تہر بہ بی یا پہلوانی تہر بہ بی و آ ساز کہ گوشگ بنتیں، آ دلاں تاہیر بکشاہنتیں۔ گڑا ما جہد کنیں کہ بنداتا یک تہرے گوشداریں اور ما جہد کنیں کہ خارانی تہرانی نیمگا ہم بیائیں و لیاقت عابد ءِ تہر بیا کہ رویں خاراں گوشے موسم بہاریں، چون باز وشیں تہرے ءَ گوشیت۔ ہمے رنگا عنایت گل خارانی گوشیت کہ اوئے نصیب، اوئے قسمت، اے تہرا ہم گوشی۔ صابر فدا ایں کہ خارانی تہر ءِ توکا گوشیت کہ گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ اگاں ما پنجگور ءِ نیمگا بیائیں، پنجگور ءِ توکا محمد عظیم بلوچ ایں، آ ہم یک شریں گوشندہ اے، آ پنجگوری تہر و طرز طریقہ ءَ گوشی۔ اگاں ما بیائیں کیچ مکران ءِ نیمگا، کیچ مکران ءِ نیمگا مارا بازیں سر گندگا کیتیں، بازیں نام گندگا کیتیں کہ آہانی بے تاج بادشاہ نوں عارف بلوچ صاحب ایں کہ آئی ءِ گوشگ ءِ انداز باز جوان انت و ہمے دابا حسابا ما اگر تیاب دپی ہند و دمگانی نیمگا بروئے، اودا نندوک انت نلینٹ ءِ واجہ خیر جان باکری یا خیر جان نلیٹی ءِ نام ءَ زانگ بوتا، کہ آئی ءِ کسانی ءَ آ در پشت در ءَ گشندہی ءِ پڑا گوننگ گوں ساز و زیمل ءِ پڑا اگاں ما بچاراں کہ مسافر ہم نلینٹ ءِ نندوک بوتا یا مزار ابراہیم بوتا کہ آ مقصد کیچ ءِ نندوک بوتا او یا کہ تئی سادبادی ہم بوتا، آئی ءَ ہم بلوچی ءَ سوت و پربند گوشتا۔ ما جہد کنیں کہ شما مروچی ساز و زیمل، ارواہ وردن و وراک ءِ بارہا وتی ہیال و لیکہ ءَ چون درشان کنے و شما ایشی ءَ را چون گندے، شما ایندگہ ساز و زیملانی مقابلہ ءَ بلوچی ساز و زیمل ءَ چون گندے؟ اے بابت ءَ دگہ یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹیت۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بانکیں گوہار نازش، وش اتکے دیوان ءَ۔ مرچی میان استمانی تک ءَ ساز و زیمل ءِ بابت ءَ کہ استیں روچ دارگ بوگا ایں۔ ساز مختلفیں تہرے استاں۔ رباب تو دیستہ ہچبر انا؟ بلے۔ من چوش کہ ساز و زیمل ءِ بابت ءَ چشیں سرپدی نہ داراں، پرچہ کہ من ساز و زیمل ءَ گوں ہچ وڑیں سیادی نہ داراں۔ من پدا ساز و زیمل ءِ بابت ءَ بھی نہ ونتگ۔ و انی ایڈمیشن شروع بوتگ، انشاءاللہ کہ منی واہگے کہ ما ساز و زیمل ءِ پڑ ءَ کہ است دنیا ءَ واناں، پوہ بباں، سرپد بباں۔ بالکل، بالکل۔ ساز و زیمل کہ است، وردن ءُ وراک گوشگ بیت۔ ساز و ارواہ، زیمل ارواہ وردن ءُ وراک۔ ارواہ وردن ءُ وراک۔ جی، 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 جی۔ جی، جی۔ سر۔ ہاں۔ جیسے کہ موسیقی کہ است گندگ نہ بیت، مارگ بیت، انچو کہ گوات گندگ نہ بیت، مارگ بیت۔ گڈ۔ موسیقی شادی گوں ہوار انت۔ بلے۔ وہدے کہ تئی گوشاں کہ توار شنگ و تالان بی، ہا تئی کہ استی روح یا کہ تئی ہما کہ استی، جی۔ ذہن ءَ کہ استی فریش فریش کنتی۔ نوں بلوچی ساز و زیمل کہ استی وتی یک کہ استی جتائیں رنگے چہ اے دگرے قوم و اے دگرے راجانی چہ ساز و زیمل کہ استی منی ہیال ءَ مئے ساز و زیمل گیش ڈولدارتریں۔ شوکتریں، جلوہ ناکتریں، براہدارتریں، لائق گوشدارگیں، تئی گوشگیں۔ مئے ساز و زیمل کہ استی پورے دنیا کہ استی، مئے چونا ساز و زیمل سے کہ استی، جی، جی۔ بار تو شنگ بوتگ۔ و ما کہ استی ہما وھد ءَ ساز و زیمل دوست داراں کہ وھدے کہ ما تہنا باں یا کہ گم بی یا کہ وشی بی، ما دوئیں پدا کہ استی وتی ساز و زیمل ءَ گوش داراں۔ بلے۔ اے ساز و زیمل ءَ کوہنیں گوشندہ بہ باں یا کہ نوکیں گوشندہ بہ باں، ہر یکے وتی یک جتائیں تب و میل، یک جتائیں ڈولداریں درشان دابے بیتیں۔ بالکل، بالکل صحیح گوشے۔ ہر کسی وتی درشان دابے، ہر کسی وتی گوشگے یک انداز و دابے کہ آ گوشوک کہ استیں وتی گوشداروکارا اے باور کنائینگے جہدا کنگائیں کہ اے مئے ذمہ واری انت و اے منی گوما ہمگرنچیں چیزے بوتا و اے چیزا من ترا حال دیگ لوٹاں کہ کجام جاور حالاں و اے چیزے من ترا باور کنائینگی ءِ ذمہ واری منا گون انت کہ من ترا گوشگ لوٹگا ہاں کہ ایشی ءِ چے ارزشت و چے بستاریں۔ لک منتوار بانک سنگینیں گوہار نازش گوما جوڑگ ءِ وتی ہیال و لیکہانی درشان کنگ ءِ۔ اور تئی گوشگ انت کہ یقیناً بلوچی ساز و زیمل چہ ایندگہ ساز و زیملاں چہ من سرپد بیں کہ دیما و یقیناً انچو کہ تو گوشگ ءِ و پوریں دنیا ہم باور بوتا کہ بلوچی ساز و زیمل کہ سندھ دیما شتا۔ جی، لک منت۔ جی سر، سلامت باتے سر، آس باتے، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، بانکیں سنگینیں گوہار۔ گڑا گوشداریں کجام پربندا خالد جان؟ عارف بلوچ ءِ سازگر، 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 سازگر ءَ گڑا گوشداریں عارف بلوچ ءِ مکرانی تہر ءِ توکا و یقیناً شمئے تب ہم وشنود باں۔ گوشداریں۔ یقیناً سازگر، سازگر، عارف بلوچ گوشگا ات و بلوچی، اگاں ما ساز و زیمل ءِ پڑا گپ بجنیں کہ بلوچی ساز و زیمل ءَ ہم وتارا منارینتا۔ بلوچی ساز و زیمر یا زیمل ءِ پڑا بازیں انچیں نام اتکگاں کہ آ نامانی توار انگت ءَ کستاں، آہانی جند بیران بوتا، آہاں اے ابدی، بلکنا وتی ابدی زندمان ءَ شتگاں، اے کوڑویں امروز یلہ داتا کہ آہانی توکا انچیں نام انت۔ و پمیشکا گوشاں کہ سازگر یا سازندہ نہ میریتیں الدو، پرچہ کہ اے توار زندگیں، آ ہر دن کہ گوشاں کپیت گڑا یقیناً گوشدارگ بیتیں۔ چو بازیں نام بوتگاں کہ آ بیران بوتگاں، بلے مرتگ انت بیراناں، نوں آ وتی وابجاہ ءَ واب انت، بلے آہانی توار انگت ءَ زندگیں۔ انچو سما بیت کہ آ زندگ انت و نمیران انت۔ جی ہو، نمیرانیں گوشندہ باز انت، چو کہ جاڑ محمد جاڑوک انت، فیض محمد بلوچ انت، استاد رمی انت، و ہمے دابا ملا کمالان انت کہ پہلوانی رنگا، یا کہ مزار ابراہیم بوتا کہ آ بیران بوت، و بازیں پہلوان بوتن کہ آ بیران بوتگاں۔ بوتگاں، بازیں پہلوان انت کہ انگت زندگ انت و بازیں پہلوانی رنگ و دروشم ہم گار بوہگا انت۔ چونکہ مروچی میان استمانی تکا ساز و زیمرے یا ساز و زیمرے روچ دارگ بوگا انت یا ساز و زیملے روچ دارگ بوگا انت یا سیمیں اوتاگے روچ دارگ بوگا انت، گڑا اے بابتا شمئے ہیال و لیکہ چون انت کہ شما چون گندے؟ یک ٹیلیفونے گوما جڑتا۔ چونکہ ما گپ جنگا ایں، ساز زیمل ءِ ما کسانیں چشگے ات، ما پہلے لوٹاں چہ شما چہ کہ چشگ ات کو دوران گپا۔ اما بلوچی ساز و زیمل ءَ را کسیں بلوچ گوشن کہ ارواہ وردن و وراکیں۔ کجام بھی یک ساز، ساز ءَ را چونا زبان و نیستیں۔ بلے بلوچی ساز کہ گوشگ بی یا جنگ بیتیں، سازندہ کہ جننتے، گڑا اے یک باز جوانیں و بہترین یک طرزے اور ایشی ءَ را میان استمانی تکا یک شرپے ہم حاصل انت۔ نوں اے بابتا ما یک گوما یک ٹیلیفونے جڑتا، باریں آ چے گوشگ لوٹی کہ آ بلوچی ساز و زیمل ءَ یا ساز و زیمل ءِ بابتا آ چون گندیتیں۔ جی، وش اتکے۔ ہلو، السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، حالاں بدے، جوڑ وشے؟ الحمدللہ، ما وشے، ما جوڑے، ما زرنگے۔ منی الم توار شمار سر بوگا نہ گندے؟ جی ہاں سر، توار سر بوگا نہ، بلے شمئے مہراں کہ ما دل لوٹی کہ شمئے گوما ہر وھدا ما ہمگرنچ بہ بنگوں۔ بلے تو بلے اشکنے، اگاں تو دامگانی سرا بروئے، یوٹیوب چینل ءَ تو مارا اشکت کنے، گوشداشت کت کنے۔ جی ہاں سر، من ہر روز ہمود گوش دارگ ءَ۔ ہاں، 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 ہاں۔ گڑا ترا مزہ ہم پیداکیں گوش دارگ ءَ، وتی ٹیم ہم پاس کنے۔ جی، مرچی ما ساز و زیمل ءِ بابت ءَ گپ جنگ ءَ انور جان، کہ ساز و زیمل ارواہ وردن و وراکیں، بلے میان استمانی تک ءَ اے روچ دارگ بوگ ءَ۔ اے روچ ءِ دارگ ءِ مول و مراد ہمیش کہ ساز ءَ را ہم عزت بدے، سازندہ ءَ را ہم عزت بدے۔ ساز کجام گوات ءِ آواز بہ بی، شکگ بہ بی ہم، اے یک سازے، یا آپ ءِ ایرریچ بہ بی، اے ہم یک سازے۔ او نوں ما گندیں کہ ساز ارواہ وردن و وراک ءِ گونگا ہم زانگ بیتیں۔ او ہمے دابا ما گندیں کہ سازندہانا، آہانا کجام رنگ ءَ چارگ بوگا ایں او آہانا کجام رنگ ءَ عزت دیگ بوگا ایں۔ ما چہ تو چی زانگ لوٹیں کہ تو بلوچی ساز و زیمل بہ بی یا ساز و زیمل ءِ پڑا تو ایشانا چون گندے؟ جی سر، ما اگاں بچار، مطلب، ساز و زیمل یک قومی ءِ، یک راجی ءِ ہما زانت، ہما زانگ بی، پرچہ کہ بلے۔ انچیں قوم با، انچیں چے با، وتی ہما ساز و زیمل ءَ زانگ با۔ او جی، جی۔ من انچو اشکتگ، مطلب، ساز و زیمل ءِ توکا یک انچیں طاقتے ما کہ بازیں علاقاں، بازیں ملکاں، بازیں اسپتالاں ساز و زیمل ءِ سرا بیماراں علاج کنگ با، آئی ءِ توکا یک انچیں طاقتے، انچیں بلے۔ ارزشتے مان۔ باید کہ ما ساز و زیمل ءَ زندگ بداراں، وھدے کہ ساز و زیمل ءَ تو زندگ دارے، تئی ہما قومی زانت، تئی قوم گوں ساز زیمل ءِ ہمراہی ءَ۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، راست گوشگ ءَ۔ لک منت وار انور جان، آہگ ءِ گوما، مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ تو ادا باز بلاہیں وشیں گپے جتگ ات کہ ساز زیمل ءِ سرا مردمان نادراہان ہم علاج کنگ بیتیں۔ او اے ہم یک نوکیں معلوماتے پہ ما۔ اسپتال مطلب دریں۔ جی، جی، ما خیر پٹ و پول کناں دامگانی سرا۔ آگے گوما جوڑگے، لک منت وار انور جان چہ ایرونکا، وش دل باتے، مہربانی۔ انور ایرونکی گوما ہمراہداری کنگا ات، یک نوکیں گپے جنگا ات کہ ساز و زیمل سرا مہلوک ءِ علاج ہم بوگا ایں۔ نوں مہلوک ءِ علاج کجام ملک ءَ بوگا ایں، اے بارہ مارا کسیں پٹ و پولگی انت۔ انور جان، تئی لک منت وار کہ تو اتکے دیوانا بہر زرت۔ یک پربندے گوشداریں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ لیاقت عابد خارانی طرز ءَ گوشگا ات و باز جوانیں پربندے کہ بیا رویں خارانی طرزے جو، بیا کہ رویں خاراں گلیں موسم بہاریں۔ آ وتی خاران ءِ بابت ءَ، خاران ءِ یک منظرے پیش کنگا ات کہ اودا بہار انت و اودا ہور بوگا انت، اودا میشانی توار پیداکیں، اودا کوہانی بارہ ءَ ذکر کنگا انت۔ نوں ادا چہ زانگ بی کہ ساز و زیمل ءِ توکا چاگردی ردا ہر ہما چیز کہ استیں مان باں کہ آ گوں چاگرد ءَ بندوک باں، آہانی زمینی حقائق ہست بیتیں۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا۔ مروچی مئے بانکیں سنگینی گوہار ءَ کہ کلوہ را داتا مروچیگیں روچ ءِ درگت ءَ، بانکیں گوہار شمع مسکین ءَ کہ مروچی میان استمانی روچ ءِ درگت ءَ ساز و زیمل ءِ روچ دارگ بوگا انت۔ گوشنت کہ ساز و زیمل ارواہ ءِ وردن و وراک انت۔ جی ہو، اے گپ رد نہ انت، بزاں ریڈیو یا ٹی وی ءَ کجام بھی زبانی ءِ سوت وہدے کہ گوشاں کہ کپیتیں، گڑا مردم الم ءَ سر ءِ سرینگ ءَ مجبور بیتیں۔ بزاں توری تو آ زبان ءَ سرپد بے یا مہ بے، آ سوت ءِ گوشدارگ ءَ دل ءَ انچیں تاہیرے رسیتیں، انچو گمان بیتی کہ صداں سال پیسر تو اے توار اشکتگ۔ ادا چہ زانگ بیتیں کہ ساز ءَ را زبان پر نیست انت۔ لک منتوار۔ چہ چاشی بازار ءَ چہ نثار عبداللہ، تئی ہم لک منتوار دوستدارگ، گوشدارگ ءِ۔ ہمے رنگ ءَ چہ سنگانی سرا چہ مستری اقبال، گوں ہمراہ عابد ءِ گوما وتی کسانیں براتے گوما مارا گوش دارگ ءَ انت۔ تو ہمے داب ءَ مارا چہ دشتی بازار ءَ گوش داریت ماسٹر عبداللطیف دشتی، چہ زراعت کالونی ءَ چہ واجہ محمد اکبر بلوچ، ما اے کلیں گوش داروکانی گوں دل ءِ جہلانکی ءَ منتوار ایں کہ مارا دوست دارنت و گوش دارنت۔ مڑداراں، نوں ما کائیں، مرچی ما منی ہیال ءَ چیزے بے ہیال کتا، شما چے گوشے؟ جی ہو۔ چیز کجام ات کہ ما بے ہیال کتا؟ مرچی بایدیں ما دوریں دانک بگوشتیناں، بلے دوریں دانک یا کہ گوہریں دانک ما شمشتگ و بے ہیال کتگاں۔ آئی ءِ بے ہیالی ءِ سبب بلکن اے بوتگ کہ ما یک کشیں لیٹ اتیں، بلے ما جہد کنیں کہ آہانا ہوار بگیجیں۔ گڑا کائیں مروچیگیں گوہریں دانکانی نیمگا۔ گوہریں دانک انت کہ مذہب ءِ بابت ءَ گوں ہچ مردم ءَ گپ و باوس یا گپ و تران ءَ مکن، پرچا کہ تو بے علم ئے، تو بے زانشیں مردمے ئے۔ گوں علمی و زانشی گپ ءِ جنگ ءَ تو انچش سرپد ہم بہ بئے کہ دیم ءِ مردم ءَ را تو بزاں اگر نہ بئے تو دیم ءِ مردم ءَ را بزاں تو گوشگ ءَ ئے یا آئی ءَ را اذیت دیگ ءَ ئے۔ آ نہ زان یا کہ تو مہ زان ئے، تو ہم غلط گوشگ ءَ ئے، اگر تو زان ئے و دیم ءِ مردم ءَ را اشکنگ لوٹ ئے، بزاں تو آئی ءَ را اذیت دیگ ءَ ئے۔ ہرچ کس و ناکس ءَ گوں دوستی مکن۔ ہرچ کسی داد و ٹیکی ءَ ہم ہچبر دست مگر و مزور۔ گوں سلیں و بدیں مردماں دوستی ہچ رنگ ءَ مکن۔ اگاں یکے ءِ گوما، یکے ظاہر ءَ ہم بد انت، گڑا آئی ءِ گوما ہم دوستی ہچ رنگ ءَ مکن۔ اگاں کسے تئی راہ ءِ سرا کنٹگ دور بدنت یا کنٹگ دور دنت، گڑا تو باید انت کہ آیاں دور بکن۔ اگاں تو وتی راہ بدل کت، کنٹگ بلے راہ ءِ سرا کپتگ انت، چوش بیت کہ دیم ءِ مردم ءَ را ہم نقصان بار کت کن انت۔ تو ہم آئی ءَ را راہ ءِ سرا چہ ہما کنٹگاناں دور بدئے، گڑا ہبر ءَ آ سرپد بیتیں، اگاں سرپد نہ بیتیں، گڑا ترا ہم آئی ءِ ثواب رسنت۔ نیکیں مردم شتگ انت، نیکیں مردم شتگ انت، بلے آیانی شریں کار پد انگت ءَ مئے کرا ہست انت، بزاں آہانی باقیات انگت ءَ ہست انت۔ و بدیں و سلیں مردم ہم شتگ انت، بلے آیانی بدیں و لعنتی ئیں کار ہم انگت ءَ پش کپتگ انت۔ و مارا اللہ تبارک و تعالی گوں نیکیں مردماں بکنات، چہ بدیناں چہ دور بدارات۔ ہمے رنگ ءَ گوشنت کہ علم و زانش ءِ کمال ایش انت کہ تو وان ئے، بزاں بازیں چیز زان ئے اور رندا ترا اے سرپدی ہم رسیت کہ تو ہچ نہ زانتا، چہ وانگ ءَ چہ پد تو بازیں چیزے زانتا۔ پکیریں مردم ہما انت کہ نہ آیانی گورا دنیائی چیزے بہ بیتیں و نہ آیاں چیزے ءِ رسگ ءَ وشی بہ بیتیں، نہ کہ نہ رسگ ءَ چہ آ دل تپرکہ بہ باں۔ پمیشکا بلوچ ءَ گوشتہ کہ باز بگند گل مکن و کم بگند گم مکن۔ اے بوتاں مئے مروچیگیں دریں یا گوہریں دانک۔ یک رندے پدا ما گلیں گوشداروکاں چہ توار بند بوت۔ توار پرچہ بند بوتا؟ توار مئے ٹرانسمیٹر ءَ ٹرپ کتا کہ توار بند بوتا؟ نہ زانیں۔ بلے توار ءِ واستہ دل تپرکہ ہچ رنگ ءَ مہ بے خالد۔ توار ءِ واستہ دل تپرکہ ہچ رنگ ءَ مہ بے۔ شما یوٹیوب چینل ءَ مارا گوش داشت کت کنے۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ ما منتوار ایں کہ شما اتکے دیوان ءِ توکا بہر زرت۔ بانک سنگینی گوہار کہ تو مارا گوش دارگ ءَ ئے، تو چہ توار بند بوتا۔ توار ءِ بند بوگ ءِ سبب ما نہ زاناں چی بوتا، بلے بزاں شما یوٹیوب چینل ءَ مارا شر شریں وڑے ءَ گوش داشت کت کنے۔ ما کلیں گوشداروکانی یک رندے پدا گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ نثار عبداللہ ءِ چہ چاشی بازار ءَ چہ، چہ دشتی بازار ءَ چہ واجہ عبداللطیف دشتی ءِ، او چہ شاہی تمپ ءَ چہ واجہ ایاز حسرت ءِ، او چہ تربت ءَ چہ مارا گوش داریتیں بانک سنگینیں گوہار ثنا، شمئے ہم لک منتواراں۔ ثنا گل، تئی ہم گوں دل ءِ جہلانک ءَ منتواراں کہ تو مارا گوش دارے۔ ہمے دابا مارا مستری اقبال ہم گوش داری چہ سنگانی سرا، و عابد ہم مارا گوش داری چہ سنگانی سرا۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانک ءَ منتواراں کہ دیوان ءِ توکا اتکاں بہرش زرت۔ ما ہمے دعا کنیں کہ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے، زندگ بیں، انشاءاللہ گندگ بیں۔ گوں ہمے قول و قرارا کہ اللہ شمئے پشت و پناہ بات۔